مرحبا بكم كامل، نتمنى تكونوا ملاح. اليوم فيديو جديد جبت لكم اختي الصغيره هي اللي راح تدير لنا الوصفه تاع اليوم. الوغ نبداو ديريكتومون بالمقادير، نخليها هي تقول لكم المقادير. السلام عليكم خالتي. عندنا هنا دجاج، اللحم، قرعه، حبه بطاطا، حبه طماطيش، بصل، زروتيه، جامبو، حشيش، معدنوس، ورق غار، كرافز، حشيش الشوربه، ملح وتوابل، طماطم مصبره، وهنا عندنا حمص، هنا فستون نسيتي. Bon, ici j'ai de la viande, une courgette, une pomme de terre, une tomate, un oignon, une carotte, une gousse d'ail, du pois chiche, du concentré de tomate, du paprika, du poivre noir, du sel, céleri, une feuille de laurier, du persil, un cube de bouillon de poulet et de l'huile d'olive, de l'huile végétale. On passe directement à la préparation. شنخدم مليزة. Bon, كأول خطوة نربي البصل مع الطماطم ولا نميكسيهم مع بعض. Bon, on va d'abord mixer l'oignon, la tomate et on va ajouter cette gousse d'ail. فوالا البصل والطماطم تاعنا جاهزين، نخليه بجيه. Elle les a mixés vraiment bien, genre sous forme d'une purée ou bien... En tout cas, ils sont bien mixés. نقطع البطاطا en deux. Tous les légumes تقدروا تربيوهم جميله فنتعرف هكا ديريكت تاع لاصوص. تقدروا تربيوهم مع الاول، تقدروا تحطوهم هكذا لاصوص ومن بعد كي يطيبوا vous les écrasez à l'aide d'une fourchette. بون نحطوا شويه زيت، طماطيش والبصل تاعنا. On met de l'huile et on fait revenir la tomate et l'oignon. Bon, احنا pour الشربة نحبوا نستخدموا هذه القدرة تاع الطين. Je sais pas mais تعطي بنة، و je sais pas si c'est psychique ou c'est vrai. Mais en tout cas تعطي بنة. نقطعوا الحشاوش تاعنا. بون نقلبوا الطماطم والبصل ونزيد الحشاوش باش يتقلاو مع بعض. معدنوس وحشيش الشوربه. نزيدوا الكرافز، نجود لو سيلري. بون الكرافز لي تيج تاع الكرافز قطعناهم هكاك باسكو كي يطيب نحوهم، شغل ما نخليهمش هكاك، دونك ما نقطعوهمش تاني صغار، نخليوهم يتقلاو مع بعض. نزيدوا الدجاج، ماشي الدجاج وقيد ليزا لا دند دوينا كيف واللحم. On ajoute le poulet et la viande. خدمة avec des شغل traducteur. نزيدوا البوا شيش، نزيدوا الحمص. نزيدوا الملح والتوابل. بالنسبه للتوابل كما قلت لكم حطينا بابريكا وحطينا راس الحانوت وشويه بوفغ نوار، فلفل كحل. ونزيدوا الطماطم المصبره. درنا حوالي نص مغرفه كبيره، فيكو حطينا طماطيش وحطينا البابريكا، دونك ما كان لها نزيدوا بزاف طماطم مصبره. وبليس ماشي بزاف مليحه لا سونتي، على بالي كاين بزاف ما يحبوش لا طوماط لو كونسونطري دو طوماط، دونك اون اساي دو ليفيتي او ماكسيموم. نزيدوا جامبو تاعنا. On ajoute le cube de bouillon de بشوذ دجاج، بقر، مرق البقر، فيكو حطينا لحم دونك نقلبوهم حتى يتقلاو.
On va faire revenir le tout ensemble. Passe نعمل مش bien سوا sûr. هكا شويه. نزيدو ماء دافي. On ajoute de l'eau chaude. نزيدو الخضرة تاعنا. On ajoute environ 1,5 litre d'eau chaude. Ensuite, on va ajouter nos légumes. La carotte, la courgette et la pomme de terre. نغطو عليه ونخليه. انا بدوري راح ندير لكم خبيزات محشيين مالحين بيان سور. دونك نحتاجو حوالي 400 مليلتر ماء، حوالي 2 كيسان ماء دافي بيان سور، كاس زيت، كاس كوب شاي من الزيت، تقدروا تحطوا نصف كاس من الكاس اللي كيلتو به، حوالي 50 مليلتر هكاك. عندي 4 مغارف حليب بودرة، عندي كاس فارينة، سكر، مغرفة سكر ومغرفة خميرة الخبز. Ici j'ai 400 ml d'eau, 50 ml d'huile végétale, 3 grosses cuillères de lait en poudre, un verre de farine, une grosse cuillère de sucre et une grosse cuillère de levure de boulanger. Je passe directement à la préparation. Ici j'ai mis l'eau chaude, les 3 cuillères de lait en poudre, le sucre, la levure et j'ajoute l'huile, زيدو الزيت ونزيدوه avec كاس farine. On ajoute le verre de farine. On mélange le tout. Bon, شوفوا la texture اللي خرجت لنا. نغطيها ونخليها حوالي 15 ولا 20 دقيقة هكاك. Ça dépend de la température تاع المكان اللي راكم فيه. Je laisse environ 15 à 20 minutes, le temps que ça double le volume. Ensuite, je vais ajouter le reste de farine et le sel. نبدأ نزيدهم بالتدريج. بون الكاس الأول نحطه ديريكت، نزيدو الكاس الثاني، نزيدو ملح. الملح تحطوه حسب الذوق. أنا نحط هكا حوالي نص مغرفة باسكو راح نحط الزيتون الأخضر في الحشو، دونك باش ما يجينيش مالح بزاف. نخلط. بالنسبه للكاس الثالث ما نزيدوش دفعه واحده، نزيدوه شويه شويه. Si j'ai ajouté 2 verres de farine et le troisième je l'ajoute petit à petit et je mélange jusqu'à l'obtention d'une pâte molle. نخلط حتى نتحصل على عجينه طريه. اللي عندهم لو بيتران يخدموا بلو بيتران. انا ديجا كو ما على باليش اسكو سي كو موا ولا كامل كيف انا كي نخدم العجين شغل سا مو ديستريس. كي نكون ستريسي دايور لا جو سوي ستريسي سي لا بيريود دي زيكزامان جو سوي ستريسي قلت نروح ندير اون بات هكاك نحي بها الستريس. بون هنا جبت كاس رابع عمرته، دوك نبدا نزيد شويه شويه نشوف. نحط شويه فارينه في لو بلان دو طرافاي ونجيب العجين تاعي. بون العجين هذا ما يحتاجش تدلكوه مي انا ندلكو كمان باش نديستريسي روحي. بون العجينه شوفوا راهي مازال تلصق، دونك نزيد لها فارينه حتى تولي ملساء ما تلصقش. شوفوا العجينه اللي تحصلنا عليها يعني الكل مي ليجيرمون تلصق شويه برك. نغطيها بلو فيلم اليمونتير، نزيدو ان طورشون من الفوق ونخلوها تخمر. بالاحسن في مكان دافئ نخلوها تخمر حوالي 25 30 يقدر يديلكم حتى ساعه. سا ديبون لا تمبيراتور تاع المكان اللي تحطوها فيه. بالنسبه للفارينه خدات لي 4 كيسان
ونص. حضرت الحشو، جبت حبة فلفل طرشي قطعتها قطع صغيرة، زدت زوج حبات طماطيش قطعتهم ثاني قطع صغيرة، قطعت زيتون أخضر وحطيت كي كامل طابو حطيت une boîte dans le thon à l'huile. J'ai découpé un poivron vert en petits dés, j'en ai ajouté 1 ou 2 tomates en petits dés, je les ai fait revenir ensemble. Ensuite, j'ai ajouté des olives vertes que j'ai découpées et quand le tout est cuit, j'en ai ajouté une boîte de thon à l'huile. جبن الإيطالي، عندي زيتون أخضر قطعته هكذا شرائح، ودي كورنيشون قطعتهم تاني قطع صغيرة للتزيين بيان سور. عندي هنا جلجلان والسانوج، وعندي 2 بورسيون دو فرomage. بون العجين تاعي كبار في الحجم تاعو، عبات ادوبلي دو فوليوم. نبدا نشكل دوائر. بون شوفوا كيما قلت لكم كي تحطوا الزيت العجينه ما تلصق لكمش في يديكم و vous allez pouvoir la former à l'aise. نجيب une boule ونبدا نشكلها بالرولو على شكل مستطيل. نجيب غرفه نحط لها شويه جبن. لا فارس تاعكم كي تحطوها لازم تكون بارده. On va former un rectangle, on va l'étaler de fromage, ensuite on va ajouter la farce qui est bien froide et on va refermer. En attendant كي تكونوا تخدموا العجينه تاعكم كي اذا شفتوا هذا لي بول تاعكم ظهر في الحجم تاعهم ديغازيوهم باش ما تجيش فيه هذيك الريحه تاع الالكترونيه. الفرن تاعي راني شعلته، هنا عندي بيضه زدت لها مغرفه حليب. Je badigeonne avec l'œuf et le lait. Ensuite on va décorer selon le goût et au four. بالنسبة للخضار تاع الشربة جبتهم dans une assiette, je les ai écrasés à l'aide d'une fourchette, je les ai remis dans la sauce. هنا نزيدو فيرميسيل تاعنا، شوفوا درت ان بول. نخلطوها نخلوها طيب. ها هما لي بان تاعنا بعد ما خرجتهم من الفرن، نديرهم برك رشه صغيره زيت زيتون. وصلنا لنهاية الفيديو تاع اليوم، نتمنى يكونوا الوصفات تاعنا نالوا اعجابكم. اذا عجبوكم ما تنسوش ضغط على الزر الازرق للاعجاب. بالنسبه للخبيزات العجينه تاعهم جت بزاف هايله، يعني ماشي معجنه وكامل هذاك. بالنسبه للشوربه جت بنينه بزاف. نتمنى تجربوهم، اذا جربتوهم قولوا لي رايكم في التعليقات. نقول لكم الى الملتقى ان شاء الله، مع السلامه. Notre recette d'aujourd'hui, enfin nos recettes d'aujourd'hui sont prêtes, j'espère qu'elles vous auront plu. Si vous avez aimé, n'hésitez pas à cliquer sur le pouce bleu et me dire ce que vous en pensez en commentaire. Je vous dis à très bientôt pour une nouvelle recette et une nouvelle vidéo.